ما انسان فراموشکاریں، ما وتی میتا دفن کنیں، پشتا مان دیں، رئیں کہ رئیں۔ وہدے کہ انسان مری، آئی درستی عمل قطع باں۔ ما ہمیچو نزانیں، مئے مردگ، مئے میت، مئے انتظار آیاں، ما آیان واسطہ چیزے راہ بدییں۔ ما انسان سالانی سرا نیائیں، وتی مردگان واسطہ پاتیائے نوانیں۔ ادا سیٹھ، گریب، ظالم، مظلوم، آیاں کہ تکبر کتہ، سادہ سیدہ بیتگاں، درو ہمدا وپتگاں۔ ادا مردماں ہچ پرک نیے، درو یکاں۔ خدای کرا بس تقوا در دوا۔ ما ادا وسرا مست مدوشے پہ یہ دنیایا۔ اصلی منزل آ دنیا ایں، بس نیکی عمل لوٹی۔ اے خدا، مئے آخرت منزل آسان بکن۔ یا اللہ، مئے کل مسلمانان جنت الفردوس نصیب بکن۔ آمین، آمین یا رب العالمین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈے ملا جان، وش، ڈاڈے سلام۔ وش، سلامت ئے، برنگے۔ ملا جان، تو مرچی ادا انگو آئرے؟ ما اتکگوں مردگان واسطہ پاتیائے وان۔ پاتیا شر۔ یہ مئے پاتیایان محتاجاں، پرچا کہ اشان دستا ہچ نہ واجہ، اشاں اقبال سوج دے، آ سکی متکبری۔ آ ہمیچو نزان کہ مئے درستاں جاگہ ہمشیں۔ او واجہ، یہ سکیں بد اخلاقی، ہچ کسا مان نیاری۔ گوشی بس من و من۔ انور، گیبت مکن، گیبت کسانیں گناہے نہ۔ واجہ، من دیمی گوشوں، زاناں من اشکر ترسی؟ ترس گپ نہ، بلے آ ادا نہ، گیبتی بی۔ واجہ، یہ حقیقتا، یہ گیبت نیا۔ آ درچکا گندگا ئے؟ او یہ شے؟ آو۔ آو۔ آ درچک مری، داری، عصائی بی، دستی گری۔ یا تپر دستگی بی، وتی نسل گار کنگ واسطہ۔ یا باکس ڈیلی بی، جنگلی مانداری۔ یا کلمی بی، یا دگ واسطہ۔ انسانا مپتا قضاوت مکنے۔ انچو کہ دکتر و مہندس سیٹانی احترام کنے، انچو روپتگر و کارگر احترام ہم بکنے۔ وتا چہ ہچ کسا مزنتر مزانے۔ وتا ہاکی بزانے کہ مئے وجود چہ ہاکا اڈ بیتہ۔ ہمیشہ ہاکی ببیں کہ آدمی زاد بوا بکنے۔ یک روچے شررنگیں چہرہ پیر بی، پوست چل بی، قد و بالاد کمپ بی۔ یہ سیاہ و شوکیں مید یک روچے اسپیت باں، بس یہ دلیں پیر نبی۔ واجہ، تو راست گوشئے۔ تو مرچی وشیں گپ جت۔ دل کپ بی، باور کن تئی شوکیں گپانی۔ انور، بازارا نروگا، من بارگو عصر نمازا پشت کپاں۔ بلے، بیا سوار بی رئیں۔ ترا کلام بجاں۔ تو سیدھا سرا برو، مردم وڑا برو۔ من جین تو دور دے برگی نبی۔ انور وے مردم وڑا برو۔ واجہ، تو نہ کپئے، تو بیا سوار بی، تئی دل تو ضعیف ایں۔ من نیاں گوں انور، نلوٹی، یہ روگی نبی۔ واجہ، یہ میں جین تو ادا دور دیگی کو نگباسر، برو، من نیاں گوں، من انت قدمی جنو رو۔ تو نیائے گڑا؟ اے نو تو برو۔ اللہ تر جزا خیر بدیا۔ واجہ، ہاں، دل ضعیف ایں واللہ۔ برو، برو، میں جین تو دور دے۔ یہ روگی نبی، یہ برسینگی نبی۔ مردم جندا دور دے، نگباسران چونی انگی جوانا کشے۔ بغیر سیٹا ہچ نبا۔ واللہ اچ نصیحت کو، اچ گپ مکو۔ کلوکیش دلا رامے نیات۔ ما رہنی وت وڑا پیادگی۔ واجہ جان، اشاں اقبال ءَ سوج دئے کہ سکیں ناسرپدے و سکیں تکبر و غرور والایے۔ آ نزان چشیں دنیایے ہستیں۔ تو چی زندگ ئے؟ من گے، من گے۔ نہ، بل تو چی زندگ ئے؟ ما وت نزان چی زندگ آں۔ آنی ہمیچو نزان کہ یک روچے ما درو ادا چہ رویں۔ تو ہمے دا چہ بگڑے بے شعور؟ میں درست آ درچکا گندگا ئے؟ او یہ شے؟ آو۔ آو۔ آ میری داری۔ آ میری داری۔ آ درچکا گندگا ئے؟ آ درچکا ئے؟ آو۔ آو۔ آ داری اسای۔ وتا ہچ کسا چہ مزنتر مسا۔ وتا ہچ کسا مزنتر مزانے۔ چیا بیار گوں۔ وتا ہچ کسا چے مزنتر مزانے۔ وتا چے۔ او وتا چے ہچ کسا مزنتر مزانے۔ تو آنگو چار انور ظاہر ہے۔ وتا چے۔ وتا ہاکی بزانے، ما چہ ہاکا اڈ بیتگیں۔ کہ مئے وجود چہ ہاکا اڈ بیتگ۔ کہ مئے وجود۔ کہ مئے وجود چہ ہاکا اڈ بیتگ۔ وتا ہاکی بزانے کہ مئے وجود چہ ہاکا اڈ بیتگ۔ یک روچے۔ شر رنگیں چہرہ۔ یک روچے شر رنگیں چہرہ پیر بی۔ ہاں؟ ہاں۔ یا۔ یہ۔ یہ۔ انور جان، بازار نیمگا نروگا، من بارگو عصر نماز بے واد بی۔ بلے واجہ روگا۔ بلے من۔ تو مولا دور دات۔ برو۔ واجہ نکپے تو وتی دل تو ضعیف ایں۔ وہ ہمودا چار، برو۔ واجہ بے سوار بیت دمان۔ سوار رندا بگو۔ واجہ بے سوار بیت۔ سوار آخرا بگو، بگو واجہ، واجہ تو نکپے تی دل تو ضعیف۔ واجہ تو نکپے تو بے سوار بیت دل تو ضعیف۔ من نیاں گو انور نلوٹی یہ روگی نبی۔ واجہ یہ میں جین تو ادا دور دیگی کو نگباسر برو من نیاں گو مان تے قدمی جنو رو۔ تو نیائے گڑا؟ اے نو تو برو۔ اللہ تر جزا خیر بدیا۔